کجایی؟ ده دل تو، دیگه ده کجا؟ ده دل می؟ اره. تو قد ازی چی سیریس هستی؟ نه بابا، خود تو بابر نمی‌شناسی. درو خبر شنه ما قد بچه گپ موگم، مر زنده ده گور مونه. ببخشی به خدا کم دیر شد. خیر جان، هیچ گپ نیه. بیا بلی چاکلیت. زیاد تشکر. دو دانه بوده. کجا؟ خانه مورم. سنایده چرا سیل موکدی؟ تو چی کار؟ خانم من دیم میشه. چیز؟ امور که میشنوی. کیست او بچه فوتوشوت که تو بلدی من؟ نمی‌فهمم، باز نمی‌فهمم. ام بچه کاکای گفتی نخود خور کی قچاقو زیال ده شفخانه یه. نه، نیخ کنار خانه ت رایی کدنی استم. ای کی خوره؟ ده خانه ت ما توغ رایی نکدم. چرا؟ ما تو ره جان گفتم. چند سال شده تو قد از ما گپ زده رایی استی اور آخر شده درو گفته رایی خانه از ما رایی نکنی. چی مطلب؟ چیز کار نی هدیه؟ هیچ کار نه، ماما ده شیشتم. بچه مریم عطیه. الو. الو، سلام، خوب بخیری؟ شکر، تو خوبی؟ شکر، کجایی؟ ده دل تو، دیگه ده کجا؟ ده دل می؟ اره. خب، ما تو رو میس می‌کردم، باز گفتم کال کنم، احوال کنم. خب، تو ده کجایی؟ ما فی‌الحال ده خانه، می‌خوایم بایم طرف شما براری. خب، بلده ما چیز میری؟ ها، بلده تو میرم اگو چیز. خب، مطلب چیز؟ بشی سرپرایز باشه دیگه، ها. خب، کی مایی؟ ما تا ساعت 4 بجه مایم. خب. بهتر بس برای فون ما که رسیدم، خب؟ اوکی، سی. ده کجا ملاو موشی؟ پارک، کیفه، کجا؟ امو جای گرم ملاو موشی. اوکی، سی. خداحافظ. خداحافظ. کی بود؟ او بچه مریم آبادی بود. امو فول کینه کینه. آها، خو ما گفتم کیه. تو قد ازی چی سیریس هستی؟ نه بابا، خود تو بابر نمی‌شناسی. درو خبر شنه ما قد بچه گپ موگم، مر زنده ده گور مونه. امو تا بس تایم پاس. پس چرا زندگی زیر خراب نی تو؟ تو بیکاری. ما ده زندگی ازو چی کار برم؟ خو دیگه خبر نیم، بس بگم تو ره. بس کیه؟ امو بچه حاجیه که ده سنټر ملاو نشده بودم. خدا تو رو در راه راست هدایت کنه. مهربان کنه، چیز کار داره بیچاره. الو. سلام جان. و علیکم سلام. خوبی، بخیری؟ شکر، تو خوبی؟ شکر، ده کجایی؟ ده دل تو، دیگه ده کجا؟ خو. تو کجایی؟ ما ده کلی شم. اونجا چیز کار نی؟ بیا، یک دفعه تو ره بشنم. بلده مه چیز آورده که ما بایم؟ بلده تو چاکلیت آوردم. آها، خو، لیکن دزی چاشتی ما چطور بایم؟ مردم موش نکنه. بیا، هیچ گپ نمیشه. خو، صحیح، تو صبر کو، ما مایم. خو، صحیح، بیا، منتظرم. آره، خداحافظ. خداحافظ. ایش کی بود؟ او امو بچه حاجی 3 ماه پیش قد شی گپ موگفتم. ده سنټر ملاو شده یار دیمو. تو قد هر دوی ازی گپ می‌زنی؟ نه، سه دنه یه. سه دنه یه؟ آن. شرمم نموخوری تو قد زندگی هر سه ازی بازی نی؟ توخ کو، ازی گناه از ما نیه، خو گناه از خودون ازوایه. ما قد ازوا که یک روز گپ نگم، از خوش ندیق میشه. یال مجبوری مایه، یک دنه شی ره ایله نمیتونم. اگر ما گو کار کنه ده حق خو، باز مجبوری مایه دیونه. شرمم نموخوری موگی. او خاک ده سر تو شنه ایله، او بیچاره ده برو انتظار منده. نمومری مزی زیاد. خدا. خدا جان. سلام، خوبی؟ علیکم سلام، شکر، خوبی جان، جوری؟ شکر. ببخشی به خدا کم دیر شد. خیر جان، هیچ گپ نیه. خب. یه دونه چاکلیت آوردم. زیاد تشکر. دو دانه آوردی؟ خب. یا گرمی کدی بلده تاو بیرم. نه جان، گرمی نیه. خب. دیگه چطوری؟ شکر، تیر میشه. پشت بیخ شدیم جان. خب. ما هم از پشت بیخ شده دوم، لیکن یالی بور تو هم، ما مورم خانه، بوکس بروش کنه خوب نمیشه. جان، خوش بروش کنم. کجا؟ خانه مورم. سنایده چرا سیل نکردی؟ تو چی کار؟ خانه من دیر میشه. دامادی؟ آره. این چاکلیت نشستو، نشست ماما. خوبی؟ شکر. تو چطور؟ قص گرمی نه از مری آباد تا اینجی. آن، ما خبرم که گرمیه. نه، تو خبر نداری. از اونجی تا اینجا هم دو فول انت، خطرناک گرمی است. خبری ما دکان رفتم که تو مر گفت دی نه؟ باز ما رجال گفت داد، خدا خلاصی. مر گفت داد خلاص. تو گفته که دست خالی نه، ما گفت دادم. صحیح. صحیح است؟ Thank you. Welcome. جان داد. Thank you. Welcome. چرا قاری سنیم؟ گفت کلا خوب شد. دکاندار داده دیگه، ما از کجا خبر؟ دیگه. دیگه شکر، تو سنا. دیگه ما چه سنا کنم؟ الو، سلام علیکم، خوبی؟ شکر. کی ره؟ بچی کاکای مره؟ خو، د کجایه او؟ آها، خو، خو. خو، صحیح. آنا. اوکی، صحیح. خداحافظ. الو. الو. هلو. هلو، سلام فرهان، خوبی؟ جور باش، تو خوبی؟ چرا قص ورختا معلوم میشه؟ فرهان، ما ورختا نیم، ما می‌خواستم تو ره یک گپ بگم، شاید تو ورختا شنی. بگی چیز؟ فرهان، آتیم که استه بلده از ما یک دانه بچه خوش کده. چیز؟ امور که میشنوی. کی استه او بچه فوتو شریک تو بلده من؟ من فهمم، بزو فهمم. خو سیه، ما اینال رینم. خداحافظ. تیز شریک. خو، خو. چرا قس پریشون تو؟ هیچ خبری. آته بلدیم بچه خوش کده. کدام بچه؟ امو بچه کاکای مره. کدام شی؟ امو که اسلام آباد زندگی نه. آها، خو. خیر، چیکار کنم؟ ای خاکه، خو میگه خیر، ایسی دیگر چیکار کنم؟ جواب بدی. ما جواب دوم گفته خو. از اول فکر می‌کرد، تور نگفتم که کار نکو؟ تو قدر سه زی سمشته یل جواب بدی دیگه. دیگه کار نمی‌تونی. ما خو ما جواب میدیم، مگر ما کو کار کرد باز. کی؟ هر سه شی دز ما خو کار گرفته نمی‌تونه، لیکن اگر د جان استون خو نقصان برسیم نه باز. خو دیگه هر کار که میشه بخاطر از خود تیه. ما خو تور گاه گفته دم. تو خبر چیز کار شده؟ نه، بگی چرا، چیز کار شده؟ ام بچه کاکای گفتی نه، خدا خور کی قه چاقو زه یال د شفخانه یه. خاک د سر ما، چی موگی؟ خدا خبر دیگه. سیاه، اگر مو رقم شنه، بال مو سر گردون از ما نشنه. چرا بال زود سر گردون از تو شنه؟ ما چیز بگم تورا، ما که استه نه، وقت که آته مر درباره زو گفته، باز ما فوتوی زو رایی کدم د فرهان. فرهان اینی قس خطرناکه؟ تو نمی‌شناسی، او ایته جنگره، ای خدا جان، از خاطر امزو ما زو خوش مامادک. دیگه او چیز خوبی داشت. ما چو؟ یا ما چیز کار کنم، ما مور بلاک کنم؟ نه، بلاک نکن. چیز کار کنم؟ اینکو کار کنم، اگر نه این دفعه واری از مایا. بلاک نکن، نه پشت خانه گمات پسه چیز. چیز کار کنم؟ نه، خبر نی. خوب غضب خو اخته کردم خود خوره، یال چی کار کنم ما؟ ما خو تور اول گفته دم. یال د غم مندم خود ازو. کاش که ما خودم زو نکاح موکد، ما پیسه دار خو بود. ما خبر نی. مقصد تو سوچ اینجا شیج نکدی. ای خو ما چیز خبر داشتم که تو. الو. الو، سلام، خوبی؟ شکر، تو خوبی؟ شکر جان، من در کم کار داشتم، بیا یک دفعه پارک ملاو شی. خو، میوم. در کدام پارک؟ نن ته لوی خانه شم نیه؟ اوکی. خو، خو، صحیح. اینه منی 15 دقیقه آمادم. چلو ٹھیک ہے، خدا حافظ. خداحافظ. او خدایا، د کدام غضب گرفتار شدم ما. کی بود؟ او واپس مو فرهانی خط بود. چیز موگفته؟ موگه بیا د پارک، قد تو گپ درم. خیر، بر دیگه. او آدم کشته، ما چطور برم؟ خو تو خبر نی، نه، یک دفعه بر چیز موگه. آن اگر کشته دو شیرینی بدیو، سفتی بخورم بریش. یار خود خو د ازی بلا اندیخته دیگه، بر. بلکم انتظار کنم باز برم. خودت. توخ کو آدیه، ما درباره تو خیلی جدی یم. خب. بفهمیدم نه؟ ننی خو نر خانه ت رایی کدنی استم. ای کی خوره؟ د خانه ت ما توغ رایی نکنی. چرا؟ ما تور جان گفتم. چند سال شده تو قد از ما گپ زده رایی استی اور آخر شده درو گفته رایی خانه از ما رایی نکنی. چی مطلب؟ توخ کو، ما تا حال بلده چیز هیچ ما تیار نیوم. ما هیچ نمی‌خوایم یعنی. مطلب تا 5 سال دیگر خو ما هیچ هم نمی‌خوایم. چرا؟ ما خو تور می‌خوایم که تو درسم بخوانی نه. او بچه، صبر کو، خیر، او قس نیه، یک 5 سال دیگه. توخ کو، ما یک تصمیم گرفتم. 5 ساعت میخوای، 6 ساعت میخوای یا 10 ساعت میخوای، مرضی تو. یک ریزگک شال مونی. آن، از پس مرضی تو. شادی مونی، دیگه مونی، ما بده تو کو پابندی نزدم. ای که بابی ما تو چطور راضی نی؟ واقعا راضی نی بلده ازی چیز. تو خو ما راضی ام، تو راضی یه، چی حاجت قاضی دیگه؟ مطلب تو چرا ما د پدر پیش میری دیگه؟ ما این مرخم هستم، بدمعاش، چنگره، انزو علایم. خو صحیح، ما درباره گپ از تو سوچ مونم، از تو احوال میدم. تیر باید سوچ از اول مکدی. یال کزی والا بور خیره، کم ټایم دره. سوچ کنو، فکرای خو کنو. خلاصه ما درباره از تو خیلی سیریس هستم. فهمیدی نه؟ یال بگی چیز بخیر نرو وارد کنی. من منیور باید.